Özgüs sistem kaç yüz fiyal? Asli tali bir maksat çünkü aşkımı tali maksat tercihu agar ben nokri logus. Agar ben nokri logus işte lottery işi kesin. Lottery işi, yani toja asan 5 asan 8 asan 10 asan agar sen neyirdi kiyin. Bad feyrni kiyen. Magar یہ مجھے سر لائف سر انسان زائے اچھا انسان پتہ اچھا کیا کر تعلیم و تربیت سے ڈیلی بیسس پہ گھر اتنا سر پور تک مجھے اخ یہ کہ چیز پرو پہ بن یہ پان گھس آز گھس میں اضر ضرورت مزمن عرض کر مثال اچھا پہ الیکٹرک پان تمس تک پہ پریس شہر کہین اس پہ ڈیزل انجن تو موٹر انجن کیا پیٹرول انجن پہ اس مجھے عمر کر یاد زبانی ہوتا تک مصر تمہیں کھیت اصل وجہ کیا پریکٹکل کر تمہیں تک بہت انگلش پہ ون ایجوکیشن تھو اس تھوری تھوک یہ کر زبان زبانی تھی اس بنیادی مقصد کیا تعلیم تربیت سہ تران تیل فکر یہ اس پانچ چیز تران فکر پانچ چیز تمہن پانچ چیزن مجھے گڈ انسان انسان کیا یہ انسان تر فکر اس انسان کیا پہ ترن اہم ضروریات فکر تیس پہ ایجوکیشن مجھے پہ مثال انسان اگر گڈن کرو یہ روحس تو جسمس بنوت تو روح وی اکنی جسم تقاض کیا سپہ شام تم کیا جسم تقاض بوڑ بار تقاض کھین چین مان سا کھین چینس متعلق کتنے چھ پہن بیلنس ڈائٹ سے معمولی عقل آسنا پہ نائنتس مز تک مز روانگن مز کیا وانگنس مز کیا یہ سا یہ سبزین مز کیا میون مز کیا سردی تو گرمی کیا سنس بدن اثر تراوان کس غذا کمہ وز پہ کھین اچھا لگان تجربہ ذریعہ پتہ روانگن پزن مثلاً زکامس مجھ کھین کھین یہ گھس میں تعلیم سلبس آن جیک فروٹ آج کھانا امہ خطر گھس میں اخصل مفصل کتاب آن یہ ڈیلی میں ضرورت مجھے ڈیلی ضرورت دہس مجھ پانچ شی لٹ ضرورت کھین چین امی کہیں جائیں کن جائیں چپٹر کن جائیں لکھنے یہ پہنے کن جائیں تخصص مزید پہن جنرلس مجھے دن کھین یہ گو اکس چیز کور میں اشار کتیاں چیز سے ڈیلی بیسس پہ ضرورت سانہ پتہ ونو نا تعلیم فائدہ بہ یہ پہ چھس یہ لگان ضرورت